مرواردیں پنت ءُ سوجانی مراگش ءَ واجہ ءُ دوستاں وش آتک انت۔ یک شاہ گپتاری ءِ گوشتن ءَ چہ بنگیج کنیں۔ گوشیت کہ شریں ءُ جوانیں مردم وتی واہشانی رندگیری کنوک نہ بنت۔ مردماں چہ دیر بنت، پمے ہاترا مردماں آ دوست نہ بنت۔ وژنود بات۔ یک شہزانتے گوشیت کہ ہدا ءِ ترس ہما چراگ انت کہ آئی ءِ رژنائی ءَ نیکی ءُ بدی جوانی ءَ گندگ بنت۔ سلامت بات۔ یک شہسسائے گوشیت، کسی ءِ تباہی ءُ بربادی ءَ گندئے ہچبر گل مہ بئے کہ چو مہ بیت باندا دنیا ترا ہمے جاگہ ءَ برسینیت ءُ ہمے دابا بکنت۔ وشحال بات۔ یک مردمے یونانی زانتکار ارسطو ءِ گورا شت ءُ گوشتی کہ من زیک یک تچک ءُ نیکیں مردمی ءِ دپا چہ تئی بابت ءَ بدیں گپ اشکتگ۔ ارسطو ءَ پسو دات کہ باپشت ءَ گپ جنوک نیک ءُ تچک چتو بیت کنت؟ وژنود بات۔ مرواردیں پنت ءُ سوج ءِ مراگش ءَ واجہ ءُ دوستاں وش آتک ات۔ یک شاہ گپتارے گوشیت کہ رحمدلیں مردم ءِ نشانی اش انت کہ آ زہر گرگ ءِ وہدا ہوں گریوگ ءَ لگیت۔ وژنام بات۔ یک شہزانتے گوشیت کہ زند ءِ تہا یک انچیں مردمی ءِ بئیگ ہژدری انت، المی انت کہ آئی ءِ دیما مردم گپ ءُ گال ءُ لبزانی کارمرزگ ءَ ابید سرجمیں گپاں جت بکنت۔ وشحال بات۔ یک شہسسائے گوشیت کہ دروگ بندیں مردم ءِ برزیں توار راست گوشوکیں مردم ءَ بے توار کت کنت، بلے راست گوشوکیں مردم ءِ ہاموشی ءُ بے تواری دروگ بندیں مردم ءَ چہ تہا ژامبلینیت ءُ پروشیت۔ وشحال بات۔ یک شاہ پکرے چو تران کنت کہ سرپدی بدے، شرمندگ مکن، مول ءُ مراد مردم ءِ دروازگ ءِ جنگ انت، دروازگ ءِ پروشگ نہ انت۔ وشحال بات۔